ਕਿਆ ਨਾਮ ਹੈ ਚਾਚੇ ਦਾ ਮਾੜੇ ਤੇ 3233 ਨਾਂ ਦੇ ਚਲੋ ਕਰੇ ਕਰੇ ਵੀ ਸ਼ੁਰੂ ਕਰਾ ਜਿਆ ਜ਼ਿਆਦਾ ਚੱਲਾਂਗਾ ਬਈ ਰੋ ਅੱਜ ਕੱਲ ਜ਼ਿਆਦਾ ਲੋਕ ਮੁਸਾਫਰ ਜਾਂ ਕੰਜਰ ਆਖਣੇ ਜਿਸ ਮੁੰਡੇ ਨੇ ਸ਼ਾਦੀ ਹੈ ਤੇ ਜਿਸ ਕੁੜੀ ਨੇ ਸ਼ਾਦੀ ਹੈ ਦੋਏ ਜਣੇ ਪਾਂਜੀ ਪਾਸੇ ਦੇ ਜੀ ਮਾੜੇ ਦੋਸਤੋ ਫਾਈਨਲੀ ਇਸ ਵੇਲੇ ਅਸਾਂ ਪਹੁੰਚੀ ਆਏ ਜੀ ਕੋਟਲੀ ਲੈ ਮਕਾਂ ਪਰ ਸਾਕਬ ਬਾਈ ਨੀ ਬੜਾਤ ਘਿੰਨੀ ਤੇ ਅਸਾਂ ਵੇਖੋ ਹੈ ਬੜਾਤ ਕਿਸਾ ਜੇ ਰਹੀ ਆ ਦੇ ਦਨਾ ਦਮ ਨਸ ਜੇ ਰਹੀ ਆ ਜੀ ਤਾਂ ਇਸ ਵੇਲੇ ਅਸਾਂ ਜਿਹੜੇ ਮੌਜੂਦ ਆ ਉਹ ਕੋਟਲੀ ਦੇ ਮਕਾਂ ਬੈਠ ਸਕਦੇ ਸੀ ਨਜ਼ਰ ਅੱਛਾ ਸੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਕੋਟਲੀ ਸ਼ਹਿਰ ਤਾਂ ਜਿਹੜਾ ਅਸਾਂ ਅੱਜ ਬੜਾਤ ਘਿੰਨਦਾ ਅੱਛਾ ਸੀ ਉਹ ਕੋਟਲੀ ਦੇ ਮਕਾਂ ਬੜੀ ਅੱਛਾ ਸੀ ਹੈ ਤਾਂ ਬਾਕੀ ਉਹ ਪਾਸ ਤੱਕ ਹੈ ਕੋਟਲੀ ਸਿਟੀ ਜਿਸ ਅਸਾਂ ਤੱਕ ਜੀ ਬੜਾਤ ਹੁਣ ਜੇ ਰਹੀ ਆ ਕੋਟਲੀ ਚੌਕ ਸੂ ਕੋਟਲੀ ਸਿਟੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜਾ ਜੀ ਆਏ ਜੋ ਤਾਂ ਬਹੁਤ ਹੀ ਤਰੱਕੀ ਹੈ ਨਸੋ ਨਸ ਜੀ ਰਹੇ ਆਵਾਮ ਕੋਟਲੀ ਵਾਲੀ ਸਾਈਡ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵਿਊ ਦਸਾਂ ਤੱਕ ਹੈ ਕੋਟਲੀ ਨਾਲ ਬਹੁਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਵਿਊ ਹੈ ਔਰ ਉਸਨੇ ਵਿੱਚ ਹੋਏ ਜੀ ਬੜਾ ਜੀ ਰਹੇ ਨਾਲ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਲੱਗ ਰਹੀ ਆ ਵਾਹ ਜੀ ਵਾਹ ਨਸੋ ਨਸ ਆਵਾਮ ਜੀ ਰਹੀ ਹੈ ਜੀ ਮਸ਼ਦਾਨਾ ਸ਼ਹਿਰ ਬਾਕੀ ਉਸਾਂ ਤੱਕ ਨਸੋ ਨਸ ਸਾਡੀ ਬਰਾਤ ਜੀ ਰਹੀ ਆ ਜੀ ਕੋਟਲੀ ਨਹੀਂ ਜਾਣਾ ਸਾਕਬ ਬਾਈ ਤੱਕ ਖਲਨੇ ਪੈਣੇ ਨਾਲ ਨਸੋ ਨਸ ਜੀ ਰਹੇ ਇਹ ਵੇਖੋ ਜੀ ਇਹ ਦੇਖੋ ਹੈ ਕਿਸਾ ਆਵਾਮ ਜੀ ਰਹੀ ਆ ਗੱਡੀਆਂ ਵਿੱਚ ਕਾਰਾਂ ਵਿੱਚ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਵੇਖੋ ਅਸਾਂ ਕੋਟਲੀ ਸ਼ਹਿਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵਿਊ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਤਾਂ ਬਹੁਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਹੈ ਤਾਂ ਅਸਾਂ ਵੀ ਇਸ ਬਰਾਤਾਂ ਨੇ ਪਿੱਛਾ ਜਾਸਾ ਆ ਔਰ ਸਹੀ ਚੱਕ ਕਰਾਸਾ ਹੈ ਕਿ ਸਾਕਬ ਬਾਈ ਨਾਲ ਕੋਟਲੀ ਦੇ ਮਕਾਂ ਪਰ ਕਿਸਾ ਸ਼ਾਨਦਾਰ ਇਸਤਕਬਾਲ ਹੋਣਾ ਆ ਫਾਈਨਲੀ ਅਸਾਂ ਇਸ ਵੇਲੇ ਪੁੱਛੀ ਆ ਜੀ ਕੋਟਲੀ ਦੇ ਮਕਾਂ ਪਰ ਇੱਥੇ ਹੋਣਾ ਫਿਰ ਇਸਤਕਬਾਲ ਜਿਹੜਾ ਜੀ ਆ ਸਾਕਬ ਬਾਈ ਨਾਲ
ما شاء الله سانتا كوا ساقا بيجرا هنجو ساري هونا ملية باقي سانتا كنا سويا وامه لاقا اسلا كيلنا شرام بيجيا ديشا ميرا جريا هنجو اويا باقي سانتا كوا وامه جريا هنجو او باتويا نعم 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 اگر نو جے سائیں تو کوئی جا سکتا ہے پے کے او کو نہیں کھلے کون ہے نو کو تکے واہ جی واہ ایک نو لونی نہیں کہ وجہ او آنے والے نو ساڈی جان کھا روٹی کیسی لگی روٹی ماشاءاللہ بہت اچھی سی کھانا جو بنتا سی بہت اچھا بنتا سی زبردست گوشت ہے باقی تو چیز وغیرہ سی اچھا ہو سی بڑی بڑی نوانا پہ ادی کوٹھی باقی سنت کو واہ میں علاقہ جڑی ہے جی او کھائی ریا اساں جے کھانے سو فری کڑے کڑے پر شروع کرا جی زیادہ چلنا ہوا بھائی رو اج کل زیادہ لوگ مسافر یا کنجر آنے کنجر کی آنے کنجر اس میں کہ میں کنجر نے ملکہ ہی رہنا پے تے تھوڑے کنجر رہنے سارے رہنا تو کو اج 4 سال تو بعد اج عمرہ کرتا جے نے برطانیہ تو اشنا پیا میاں نواز شریف تے پوری قوم کنجر تے نچے سا اسے کول کر گئی ٹھیک ہے کنجر ملک نہیں تے اگر کنجر ملک تے میں بھی کنجر ہوں تو باقی کڑے شہر رہنے ہو اساں میں اس کوٹلی شہر نا پیدائش جائے پیدائش دادا وراثت جا گاندھی جی نی تصویر ہی پرویش پرویش ماڑی کوٹلی نہیں ہے 4 سال تے 7-8 مہینے تو میں ڈڈیال بھیک منگنا پیا ان دی سرکاری ریکارڈ نے تے ٹھیک ہے جس مڑے نے شادی ہے جس کڑی نے شادی ہے دو جنے پانچ پانچ دے اوئے ہوئے ہوئے چاچا میں تو نہیں جانا پگڑی لئی میں سٹا ایتھے ہی جی جی تے باقی اج سائیں شہر آئے ہیں کوٹلی ماشاءاللہ بہت ہی اچھا لگا ہے کوٹلی پیر فقیر چھوڑی نا تے سانے پھر سارے جھوٹے منافق ہے اگر جھوٹے منافق نہ ہونے اج ساڈا ملک نہ اے دوالیے نہیں سوڑا بلکہ پوری ریاست دے لوک سارے ٹھیک ہے جی باقی اسا تک ہن اسا نکلن گئے ہیں باہر او موٹر سائیکل کھلتا ہے تے باقی اسا ویو تک کوٹلی سٹی نا ماشاءاللہ بہت ہی خوبصورت شہر جی اس شہر کے آنے مسجداں دا شہر تو ایسا تو کہہ سکنے ہو جی کتنا رش ہے اور کوٹلی شہر ویکھو ہے ہائے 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 جانے نہ دل تے نہیں کرنا پر سردی دی جاسی کیا کریے جانا تا پیسی ہے تے نال سن کے نہیں اجازت اس دوائیں سن خدمت دی نہیں نہیں ویڈیو تے حاضر ہونے سے تب تک دسے اجازت ایمان اللہ